آغاز سال نو تحصیل روز دانش در دانشکده آموزگاری تاجیکستان در شهر پنجکین در مرکز معرفت پرور پس از تعمیر و آبادانی در یک فضای ادانه برگزار گردید. به این مناسبت اینجا نمونه اثرهای رسامان و مجموعه کتاب‌ها و دیگر تدبیرهای آبادانی به معرض نمایش گذاشته شد. جمع را به مناسبت آغاز روز دانش رکتور دانشکده آموزگاری تاجیکستان پروفسور معظم خان انصاری آغاز نمود. پس از تنین انداز شدن سرود ملی جمهوری تاجیکستان، رئیس شهر عبدالخالق خالقزاده هیئت استادان، آموزگاران، دانشجویان و کل مردم پنجکین را از نام حکومت جمهوری تاجیکستان صمیمانه تبریک و مبارکباد نمود. دانشجویان عزیز، استادان محترم، با استفاده از فرصت مناسب و صمیمیت بی‌اندازه سراول همه شما را از نام حکومت جمهوری تاجیکستان با مناسبت روز دانش شادباش می‌گویم. در کشور صاحب استقلال ما همه ساله 1 سپتامبر روز دانش با تنتنه و شکوه خاصه تجلیل گردیده درس اول سال نو تحصیل از درس سال آغاز می‌گردد. روز دانش در جامعه ما اهمیت بزرگی تاریخی داشته، آغاز سال نو تحصیل و رمز سعی و کوشش دانش و نشو و نمای مملکت عزیزمان میباشد. در تاجیکستان صاحب استقلال این روز همچون سنه گرامی داشت علم و دانش و معرفت و معنویات تجلیل می‌گردد که پیش از همه گواهی روشن غمخواری و توجه دائمی و خاصه اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان جناب عالی محترم امام رحمان به ساحه علم و معارف میباشد که در این مورد قید می‌نماید. بنیاد ملت از معارف آغاز می‌یابد و غمخواری نسبت به معارف سرمایه گذاری برای رشد نیروی انسانی و آینده آباد دولت و وطن میباشد. لازم به تاکید است که امروز تاجیکستان صاحب استقلال تحت سیاست خردمندانه و معارف پرورانه پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امام علی رحمان و با شرافت مهنت صادقانه مردم کشور از جمله شما استادان محترم دانشکده آموزگاری تاجیکستان در شهر پنجکین با دوره صفتاً نوی رشد اجتماعی و فرهنگی خود وارد گردیده در تحکیم من بعده رکنهای دولتداری، روند سازندگی و بنیادکاری و تربیه نسل سالم و آینده‌ساز قدم‌های استوار گذاشته ایستاده است. در این راستا دانشکده آموزگاری تاجیکستان در شهر پنجکین در نظام معارف مملکت نقش نظررس دارد. دانشکده مذکور دارای 8 فاکولته، 14 کافدرا و 23 رویه روزانه و 17 رویه فاصلوی میباشد. حالا در دانشکده 2176 نفر دانشجو تحصیل میکنند که از آنها 876 نفر در شعبه روزانه و 1300 نفر فاصلوی با آموزش فرا گرفته شدند. شماره آموزگاران 162 نفر میباشد که از آنها 4 نفر دکتر علم، 27 نفر نامزد علم میباشند. قابل قید است که دانشکده در سال 2022-2023 در سمت تیار نمودن آموزگاران درجه دارای عنوان و درجه علمی داشته و نتیجه نظررس نایل گردید. در انجام بار دیگر همه شما حاضرین ارجمند را به افتخار روز دانش و جشن مقدس در پیش ایستاده 32مین سالگرد استقلال دولتی جمهوری تاجیکستان صمیمانه تبریک و تهنیت گفته اطمینان کامل داریم که غایه والای استقلال، هدفهای نجیب سازندگی، آموزش دانش‌های زمانوی و کسب و اختصاص‌های معاصر همیشه هدایتگر و راهنمای ما به خاطر آبادی وطن و سرزمین محبوبمان باقی می‌ماند. روز دانش مبارک باد. سپس با اشتراک رئیس شهر عبدالخالق خالقزاده،
ректори донишкадаи омӯзгории тоҷикистон дар шаҳри Панҷакен Муаззамхон Ансорӣ, ҳайати устодон, омӯзгорон ва донишҷӯёни донишкадаи омӯзгории тоҷикистон дар шаҳри Панҷакен ҳамагон бо як таваҷҷӯҳу шавқи баланд суханронии асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Имомалӣ Раҳмонро зимни мулоқот бо аҳли илму маорифи кишвар, ки дар бинои нави донишгоҳи давлатии тиббии Хатлон дар ноҳияи Данғара баргузор гардид, тамошо карданд ва бори дигар онҳо эҳсос карданд, ки воқеан сарвари тоҷикон, пешвои миллат ба соҳаи маориф таваҷҷӯҳи хеле зиёде доранд ва зимни суханронии хеш бори дигар президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Имомалӣ Раҳмон дар бораи бунёди иншооти соҳаи мактабу маориф, сол то сол бештар шудани маблағгузории буҷетӣ ба ин соҳа, омода кардани мутахассисони варзида ва даъвати роҳбарони масъул дар самти боз ҳам баландбардоштани сатҳу сифати таълиму тарбия баҳои арзанда доданд. Воқеан ин суханронӣ роҳнамусози пешвои муаззами миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Имомалӣ Раҳмон барои иштирокчиёни ин чорабинӣ ва кулли мардуми кишвар як барномаи фаъолият дар самти рушди соҳаи маориф мебошад. пас аз анҷоми чорабиниҳо бахшида ба соли нави хониш дар донишкадаи омӯзгории Тоҷикистон дар шаҳри Панҷакен, раиси шаҳр Абдухолиқ Холиқзода бо рафти корҳои сохтмону васлӣ дар иншооти нав, бинои маъмурии шӯъбаи маорифи шаҳри Панҷакен, ки дар қабатҳои болоии он асосан хонаҳои истиқоматӣ барои омӯзгорон бунёд мешавад, шинос гардид. раиси шаҳр ба роҳбарияти идораи сохтмони рақами 3 дастур дод, ки ин иншоот бояд аз рӯи лоиҳа бо истифода аз масолиҳи сохтмонӣ хушсифат сохта ва дар муҳлати пешбинишуда мавриди истифода қарор гирад. ҳамзамон раиси шаҳр Абдухолиқ Холиқзода ба муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 71-уми шаҳри Панҷакен ташриф оварда ҳайати омӯзгорону хонандагонро бо соли нави таҳсили 2023-2024 самимона табрику муборакбод намуд ва ба онҳо ҷиҳати боз ҳам беҳтар намудани сатҳу сифати таълиму тарбия дастурҳои мушаххас дод. раиси шаҳр бо фаъолияти толори варзишии ин муассиса шинос гардид ва масъулинро вазифадор кард, ки бояд ба тарбияи ҷисмонӣ ва ташкили мусобиқаҳои гуногуни варзишӣ дар муассиса ва дар маҷмӯъ дар шаҳру деҳоти Панҷакен таваҷҷӯҳи калон зоҳир карда шавад.